ذكر وموعظة ونور، فيه شفاء للصدور، وشفيعنا يوم النشور. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئادەمنىڭ ھاياتىغا كاپالەتلىك قىلدى. ھاياتىلام ئەمەس، باياشات ھاياتىغا، باياشات تۇرمۇشىغا كاپالەتلىك قىلدى. يەنى باياشات دېگىنىمىز مۇباھ. نېمىنى قىلسا بولىدۇ؟ خالىغان يەرگە بارسا بولىدۇ، خالىغاننى يېسە بولىدۇ، جاپا تارتماستىن. كەڭرى يېسە بولىدۇ، مەشەققەت تارتماستىن، مۇشۇ شەكىلدە. يەنى شۇنداقلا بىز بۇ يەردە بىر مۇلاھىزە قىلىدىغان، ئويلىنىدىغان نۇقتىدىن بىرسى، بۇ يەردە مۇباھ كۆپ، چەكلەنگەن نەرسە ئاز. جەننەتتىكى پۈتۈن نەرسە، مەيلى يېمەك-ئىچمەك، ھەممىسى ئادەم ئەلەيھىسسالامغا مۇباھ. ھېچقانداق نەرسىگە چەكلىمە يوق، ئىللاكى بىر نەرسىگىلا چەكلىمە بار. ئۇ بولسىمۇ شۇ جەننەتتە بار بولغان مىڭلارچە دەرەخ ئىچىدىكى بىر دەرەخ. بىر تال مېۋە ئاراللا. بىر تاللام دەرەخ چەكلەنگەن. بۇنىڭغا يېقىنلىشىپ قالمايدۇ. ئەمدى سەن زېمىنغا چۈشۈرۈلگەن ئاسمان پىرىنسىپى، يەنى ئىسلام يوللىرىغا قارايدىغان بولساڭ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى شۇ پىرىنسىپتا سان-ساناقسىز نېمەتلەرنى ھالال قىلىپ بەرگەنلىكىنى بايقايسىز. پەقەت ئازغىنە نەرسىلەرنى قەيتلىقلىق. ئانى قىلما، مانى قىلما، مۇشۇ شۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا توسقان نەرسە زېمىندىكى نېمەتلەرگە نىسبەتەن ئاجايىپ ئاز ئەمدى. ئاللانىڭ قويۇۋەتكەن، قىلساڭ بولىدۇ دېگەن نەرسىلەرگە نىسبەتەن قىلما دېگىنى ئىنتايىن ئاز. خۇددى جەننەتتە ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر دەرەخلامدىن چەكلەنگەن. ئۇندىن باشقا نەرسىنىڭ ھەممىسى مۇباھنىڭ كۆپ بولغىنىدەك. جەننەتتە چەكلەنگەن نەرسىنىڭ بىر دەرەخ، مۇباھنىڭ كۆپ بولغىنىدەكلا مەسىلە. ئاينى شەكىلدىكى سېلىشتۇرما.